Welcome to my YouTube channel Anwar Ghulam Official. ہرچ ہما برات و سنگتا ہنگتا منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل لائک نہ کتگ، سبسکرائب نہ کتگ، سو پلیز ہمے دمانا یار لائک بکنتی، سبسکرائب بکنتی، بیل آئیکن گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا من نوکیں ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی و دلبڈیا کت بکنے۔ ما بالکل ہمے پیما، ہمے دابا وشی وشی پنت و نصیحتیں قصہ، وشی وشی گپ و خبر شما دیما آورت کت بکناں، شمارا انٹرٹین کت بکناں۔ منی برات و سنگتاں، مرچیگیں اے موٹیویشنل گپانی کنگے مقصد و مول مراد اے یک قصہ یے نہ انت، بلکہ یک کسانیں انٹرویو یے، یک ہنچیں ازمکاری یے، ہندوستانی تامر ساچی یے۔ کہ آ انٹرویو من گوش داشت، آئی گپ من گوش داشتاں، یقین بکنے کہ من وتی ہرس داشت کت نہ کتاں۔ من انچو ایموشنل بیتاں، ہمینچو جذباتی بیتاں کہ داں کہ من آئی گپاں گوش دارگا اتاں، منی ہرس رچگا اتاں۔ و یقیناً انچیں بازیں مئے برات، مئے سنگت ہستاں کہ اگاں اے گپاں گوش بدارنت، آہانی اگاں دل کمزوریں یا ضعیفیں، گڑا آ وتی ہرساں کتھاں داشت نہ کننت۔ تو مرچیگیں اے گپانی کنگے مقصد ہم ہمشیں کہ ہما چیز کہ من گوش داشتا، ہما ازمکارے، من یہ وتی برات و سنگتاں شیئر کت بکناں۔ آ ازمکار ہندوستانی تامر ساچ، ہندوستانی فلمان تو یک بلاہیں نامے، یک بلاہیں پجارے، مخلوق آئی باز دوست دارے، آئی فین ہست، منی جند آئی فین، جیکی شروف۔ جیکی شروف ہندوستانی تامران تو یک بلاہیں نامے۔ آ یک ہنچیں گریبیں فیملی، یک گریبیں لوگیا ودی بیتا، پیداک بیتا کہ آئی لوگا ہچ نہ بیتا۔ سکیں گریب بیتگاں۔ آ گوشیت کہ بمبئی ہما چالا کہ آ نندوک بیتا، ہما بازارا کہ آ نندوک بیتا، ہما لوگا کہ آ نندوک بیتا، یک کمرے بیتا۔ آ کمرے توکا، یکیں کوٹی توکا، آئی مات، آئی پت، آئی جند و آئی مستریں برات بیتگاں۔ مستریں برات کہ آئی دریائے کپیت میریت۔ جیکی گوشیت کہ ہم یکیں کمرے توکا وقتی کہ من واب دیتگ، من واب ءَ چہ ترس اتگاں، من گڑتگاں، ترسناکیں واب کسانی ءَ ما درستاں دیتگ۔ گڑا منی مات ہما دمان ءَ پاد اتکگ، منی پت ہما دمان ءَ پاد اتکگ، اتکگ منی کرا منا جست اش کتگ، دست اش منی سرا ایر کتگ، منا تسلا دات کہ چی بیتا، تو چی دیتا واب ءَ؟ اگاں من ترسناکیں وابے دیتگ، گڑا من گریوکائی ہما گپ گوشتگ کہ من اے واب دیتگ۔ گڑا منا تسلا داتگے، من ہمت داتگے، منا ٹپتگے، ٹپتگے، واپینتگے۔ اگاں منا تپیا گپتگ، من پت مات واب بیتگاں، من یکے کمرہ تہا بیتگیں۔ من کموک ہما تپ وجہ چی، ہما گرمائش وجہ چی کہ سک تپیگ بیتگاں من، منی سرا درد کتا یا لاپا درد کتا۔ گڑا من نارتا، وقتی کہ من نارتا، ہما دمانا منی مات چہ وابا پاد اتکا، ہما دمانا چہ منی پت چہ وابا پاد اتکا، اتکگ منا دست جتگ کہ منی جسم گرمے، منی سر گرمے، منا دوائی داتگے۔ تا ہما وہدا منی کشا نشتگاں، منی دست ءَ وتی دستا کتگ، وتی دست ءَ منی سرا کتگ تاکہ من واب نہ کپتگاں۔ وقتی کہ من مزن بیتگاں، من فلم انڈسٹری آتکگاں، من تامر ساچی پڑا آتکگاں، من فلم جوڑ کتگ و منا زر بیتگ، من نام بیتگ، منا اللہ ہر چیز داتگ، گڑا من یک بلاہیں لوگے زرتا، آ لوگا من وتی مات آورتا، آ لوگ باز کمرہ بیتگاں۔ من وتی مات کمرہ ءَ ہر چیز مان کتا، وتی ہما مات کوٹی ءَ ہر چیز مان کتا کہ منی مات ہچ چیز ءَ تکلیف مہ بیت، ہچ چیز ءَ پریشان مہ بیت۔ درستیں چیز ہما کمرہ توکا موجود بیتگاں۔ پرچا کہ بلاہیں لوگے بیتا۔ پیسر میں یک کمرہ، یک کوٹی بیتا کہ آ کوٹی توکا من، منی مات، منی پیت، منی برات وپتا بیتگیں۔ کجام بزگی گوما، برے لائٹ نہ بیتا، پنکھا نہ بیتا، گرمی توکا وپتگیں، شریں بستر نہ بیتا، بلے مرچی من اللہ شر داتگ، من وتی ماتا درستیں چیزان آرامی سرا دات کناں۔ شریں کمرہ، ایئر کنڈیشن، اے سی، شریں بستر، فریج، ہر چیز، و فریج توکا ہرچ ڈولیں ورگ من مان کتگ کہ منی مات آ لوگ توکا وارت۔ بلے یک روچے منی مات دل دورے گپتے۔ کلیتیں، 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 ہمے دل دورے آ چی منی مات بیران بیت، میریتیں۔ سہب سرا کہ من وقتی کہ کایاں ہما کوٹی ءَ، ہما کمرہ ءَ کہ وتی مات ءَ چاراں، وتی مات ءِ دیدار ءَ کناں، من چاراں کہ منی مات ءَ منا یلو داتگ۔ منی مات چہ دنیا شتگ۔ بلے من پدا ہما وتی دل توکا جیڑتگ کہ اگاں منی مات منی کرا بیتیں، منی مات ءَ کلتگ ءَ من پاد اتکگ اتاں۔ بیت کہ منی مات ءَ چچک کلتگ، چچک پریات کتگ، چچک منا توار کتگ، بلے من کہ بلاہیں لوگے توکا بیتگاں، منی کمرہ چہ منی مات کمرہ سک دیر بیتگ، من وتی مات پریات نہ اشکتگاں۔ من وتی مات درد نہ اشکتگاں کہ من بیایاں وتی مات چارگا۔ بیت کن کہ منی مات اگاں توار پہ بکتے، منی نزیکا بیتے، من وتی مات ہاسپٹل ء برتگا، وتی مات شریں ڈاکٹری ء برتگا، پیش داشتگا، بلے منی ماتا چچک توار پہ کتا بیتا منا، چچک بزگ بیتا، چچک جکتگی، چچک کلتگی، آخرا وفات بیتا، مرتا۔ یعنی یک کوٹی توکا ما درست بیتگیں، ما یکی دومی کے درد مارتگ، یکی دومی کے پریشانی، یکی دومی کے احساس بیتا مارا۔ بلے مرچی کہ مارا اللہ داتگ، ما درست درگان درگانیں، شنگ شانگیں، کسی وشیاں گون نیں۔ منی برات و سنگت، بازیں مردم ہستن، بازیں برات ہستن، چون مارا گوشنتیں کہ شما درملکا نشتگے، شما یورپا نشتگے، شما خلیجا نشتگے، شما عیش کنگا، شما مزاق کنگا۔ شما کرا گاڑی ہست، شما کرا لوگ ہست، شما کرا زر ہستیں۔ شما ملکا کائے، شریں چشمے چما کنے وامی، شریں گڑیالے دستا کنے، شریں کاٹنے گد گورا کنے، شریں بوٹ پادا کنے، کائے شما کرا زر مچیں۔ بلے آ سنگت نزاننت کہ ما چنچو بلاہیں قربانی دیگا ایں۔ ما چہ وتی ماتاں دیر ایں، چہ وتی پتاں دیر ایں، چہ وتی گہاراں دیر ایں۔ ما آہانی مرگا نہ گندیں کہ کدی مرنتیں۔ ما آہانی پرس پاتیاں نشت نہ کنیں۔ ما آہانی جنازیاں گون بیت نہ کنیں۔ ما آہانی آخری دیدارا تک کت نہ کنیں۔ بے شک مئے کرا بلکہ زر ہستیں کہ ما وتی عزت گوں ما وتی زندگی گوازینت کنیں، بلے آ مہر کہ مئے ماتانی واسطہ ایں، ماتانی گوما نندگیں، ماتانی گوما ورگ ورگیں، ماتانی گوما گپ کنگیں، اے عظیم نعمت چہ ما زبہر ایں، اے عظیم دوستی چہ ما زبہر ایں۔ ہرچ ہما خلیجا کہ نشتگیں مردم، ہرچ ہما یورپا کہ نشتگیں مردم، برو ہما جست بکنیت کہ درا ملکا نندگ چچک گران ایں، چچک تکلیف ایں وتی ماتانی یلو دیگ۔ او پدا اگاں ما درملکا نشتگیں، مئے مات بیران بباں، مئے پت بیران بباں، مئے گہار برات بیران بباں، مئے سیاد وارث بیران بباں، ما ہما روچ مریں۔ مئے ملکا یک، ما ادا جمبر پٹے گندیں، مئے دل ترکیت۔ ما ادا ہورا گندیں، مئے دل ترکیت۔ مئے ادا وشیں موسما گندیں، مئے دل ترکیت۔ مئے دل ہمانگور ایں، وتی ملکا ایں، وتی قوما ایں، وتی راجا ایں، وتی سنگتاں ایں، وتی کوہاں ایں، وتی جنگل و ڈگاران ایں۔ بلے باز مردم اے چیزاں محسوس نہ کنت۔ آ ہمے گوشیت کہ ڈنی ملک ءِ مردم باز مزاق کنگایاں، باز عیش کنگایاں۔ اے بس پیش دارگے گا منی براتاں۔ ما یک روچے چچو برا مریں، چچو برا زندگ بیں۔ وتی ماتانی جدائی ءَ برداشت کنیں، وتی براتانی جدائی ءَ برداشت کنیں، وتی سیاد وارثانی سیراں ہور نہ بیں، آہانی وشیاں ہور نہ بیں، آہانی درداں آہانی کشا نہ نشتگیں۔ اے بلاہیں درداں اگاں ما شما بزانیں۔ مرچی مئے کرا درست ہستاں، بلے مئے کرا آ چیز کہ بیگ لوٹیت، آ چیز نیستاں۔ ہنچو کہ ما شمارا گوشت، جیکی شروپ گوشگیں کہ منی کرا یک کمرے مئے کرا بیتا، بلے ما ہور بیتگیں، یکجا بیتگیں، یکے تلیا ما ورگ وارتا، یکے کمرے تہا وپتگیں، یکے دومی کے دردا معلوم بیتگیں، یکے دومی تکلیفیا معلوم بیتگیں۔ ہنی ہر یکے بلاہیں بلاہیں پسیل بستگ۔ ہر یکے وتی لوگانی توکا ایں، یک یک کوٹی ہر کسا گون ایں۔ ما یکے دومی کے مرگا سرپد نہ ایں۔ ہمسایگ دومی ہمسایگ مرگا سرپد نہ ایں، داں کہ مسیتا یہ جار میتیں۔ گڑا کجا ایں؟ مہر کجا ایں؟ دوستی کجا ایں؟ ہنی زر اتکگ، مال اتکگ، بلے دوستی ءَ بال کتگ، مہر ءَ بال کتگ۔ منی برات و سنگتاں، ہرچی کہ شما ہر جاگہ ءَ شمارا اگاں نگن پیمازی پہ ورگا رسیتیں، درملک ءِ گوشت بریانیاں چہ ہزار گنا بہترین، پرچا کہ شما وتی مات پتانی کرا ئے، شما وتی برات گہارانی کرا ئے، شما وتی سرزمین سرا ئے، شما وتی جنگل و ڈگاران گندے، شما وتی ہور و وشیان گندے۔ پردیس مردم کجام زندگی گوازینگایاں، شما اشی اندازہ جت نہ کنے۔ امید کناں کہ مرچیگیں اے دوئیں گپ من برات سنگتاں دوست بنت۔ اگاں دوست وتی کستریں برات سنگتاں گوما شیئر بکنت۔ تو ان توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام یاد بکنت۔ اللہ میارے، بلوچ زندگ بات۔